السلام عليكم ورحمة الله وبركاته ماه رمضان أهلا وسهلا تكا ماه رمضان أهلا وسهلا تكا سمع هو آز پیغام ملتے اشے خوشیو سما چ توڑار دختے اشے رب چ رحمت کو ام چر اترتے اشے ہاں پلا ماہ رمضان یہ تے اشے ماہ رمضان اہلن و سہلن تکا ماہ رمضان اہلن و سہلن تکا ہر مسلمان بندو یہ تامز گتی رڑتا اللہ منوتا پلا ہر گھڑی یا پلا مزگ تو دھکلی دختے اشے ہاں پلا ماہ رمضان یہ تے اشے ماہ رمضان اہلن و سہلن تکا ماہ رمضان اہلن و سہلن تکا پہلے عشرات رحمت سزاتا نزول دوسرے عشرہ زتا مغفرت سو وصول تیج مکعوز پاسن خلاصی اشے ہاں پلا ماہ رمضان یہ تے اشے ماہ رمضان اہلن و سہلن تکا ماہ رمضان اہلن و سہلن تکا ہے مسا ہر شیاطین کو بن زتا دھکلی وڑی برائی سہو بن زتا ہے مسا ساکڑے نور کس نور اشے ہاں پلا ماہ رمضان یہ تے اشے ماہ رمضان اہلن و سہلن تکا ماہ رمضان اہلن و سہلن تکا آمد ماہ رمضان مبارک زاو سم ذکر و تلاوت مبارک زاو اپل ربک منو سو کس وقت شے ہاں پلا ماہ رمضان یہ تے اشے ماہ رمضان اہلن و سہلن تکا ماہ رمضان اہلن و سہلن تکا ہی نصیحت اشے محسن تو جے سبب رب چی ہر ہر عطا رہا تسمع سبب مغفرت گھینو سو ماس یہ تے اشے ہاں پلا ماہ رمضان یہ تے اشے ماہ رمضان اہلن و سہلن تکا ماہ رمضان اہلن و سہلن تکا ہی نصیحت اشے محسن تو جے سبب رب چی ہر ہر عطا رات سما سبب مغفرت گھینو سو ماس یہ تے اشے ہاں پلا ماہ رمضان یہ تے اشے ماہ رمضان اہلن و سہلن تکا ماہ رمضان اہلن و سہلن تکا